Jungle. مادر؟ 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 مادر با شما چی شد؟ چی شد؟ پدرم. پدرم چی پدرم؟ Apa Ilvan? Apa Ilvan? Tohir. Tohir. همدردیم را قبول کنید. جایش جنت شود. بیو برویم. بیو. پدر جانم. پدر جان. پدر تو چی شد؟ پدر جان. پدر جان. پدر جان. پدر جانک. پدر چرا رفتی؟ پدر نبره. التماس پدرم رو نبره. آرام شوید. پدر. آرام شوید. پدر. خود رو پدر سلام نکنید. آرام شوید پدر. آرام شوید بگویم. پدر آرام شوید. آرام شوید. پدر جان. چرا؟ آرام شوید. با تو چی نمیرسی؟ المان. آرام شوید. التماس. آرام شوید.
کردید؟ من به سلیم چی جواب بدیم؟ به سلیم چی میگویم آخی؟ برای چی کردید این کار؟ چی کار کردید؟ چی کار کردید آخی؟ چرا این خیل کردید؟ چرا این خیل کردید؟ من به سلیم چی جواب میدیم؟ به سلیم چی جواب میدیم آخی؟ زنی که این شب در نزد دروازه ما آمده داد زد شوهرش را کشته است. بله، سحری کشته است. این با ما یگان علاقمندی دارد؟ ذره هم نه. همین هم سوال شد. تنیر اکنون چی می شود؟ با اون زن چی می شود؟ او حالا در قرارگاه پلیس است. احتمال حبس شود. این حادثه برای ما فایده دارد. برای ما فایده دارد؟ چخیل؟ این زن تا نزدیک دروازه ما آمد. ما با شوهرش شرطنامه بستیم، اما او زود برآمد. با ما دشمن شد. حالا باشد حبس می شود و در آنجا با او کسی اهمیت نمی دهد. فرزندش چی؟ باز دخترش هست گفته بودی ها؟ با آنها چی می شود؟ جناب اکرم، پدرشان مرده است. کسی با صدمه اهمیت نمی دهد. تنیر درست می گوید. این بعد گریختن و پنهان شدن عطیف لازم نیست. کمی آرام می شوی. سراسیمه نشو. اکرم نمی فهمی. در حقیقت نمی فهمی. از خواهش کرده‌مان هم زیادترش عملی شده است. من بعد نمی توانند حیات پسرم را محو کنند. می بینم، اما حیات آنها چی؟ با آنها چی می شود فکر می کنی؟ من چی کار دارم؟ با حیات آنها من چی کار دارم؟ گپ زن. برایم تنها حیات پسرم مهم است و برای تو هم باید همین طور باشد. اپای الوان، سلیم چی حال دارد؟ دگرگونی نیست. تو از آنها خواطر نشو. سرای کجاست؟ مرال کجاست آسیه؟ آنها در جنازه‌اند. کفایه است. اپای الوان، سرای دخترم یک لحظه اجازه دید. دخترم نترس، همش میگذرد. به تو وعده میدهم. چی میگذرد؟ چی خیل میگذرد؟ پدرم رو به خواب سپاریده آمدم. چی خیل میگذرد؟ بفهمونید. جواب دهید که چی خیل میگذرد؟ ما رو شرمنده کردی. شرمنده. اکنون ما چی کار میکنیم؟ چی کار میکنیم؟ سرای دخترم التماس رفتیم گر نکنیم. التماس. اگر سلیم به هوش بیاید چی میگویم؟ با او چی میگویم؟ اگر از شما و پدرم پرسد چی میگویم؟ چی طور این همه رو با او گویم آخی؟ چی طور فهمونم؟ گوید آخی. همین را گوید با من آخی. گوید. اگر باهوش آید چی میگویم؟ اگر بیدار شود و پدر و مادرم رو پرسد چی طور این همه رو با او میگویم؟ اول به خود بیاید. صحت و سلامت به پا خیزد. آنگاه دان که هر چیز راهی حل دارد. راهی حل ندارد. از همه بهترینش را تو اجرا میکنید و درکه بهترش خواب کردن است. یگان چیز را ندیدن، نشنیدن و بخبر بودن. سرای التماس آرام شو.
دودرکم وجودم میسوزد میسوزد. شد آروم شد. خوش اومدید. خوش آمدید. چنگیز گرسنه هستی؟ اکای رمزی زود یگون چیز تیار کنم؟ نه من نمیخواهم. من هم نمیخواهم. رفعت در کجاست؟ وای همروی سیرای برای خبرگیری سلیم رفتن. با کودک یگان گپ شده است؟ نه سیرای خوسکی خبر گیرد. اصلا ما باید به خانه طاهر می رفتیم، اما دادتان خانه را از نظر می گذرانیده است. آمده شما را ناراحت کردیم. هیچ گپ نه، این طور نگویید. رفت که بر این مرد مرد. دستانت چی کند الوان؟ اکنون احوال فرزندانش چی می شود ها؟ یکیش در بیمارخانه زنده می ماند یا معلوم نیست، دیگرش باشد دختری کلان شده است. خدایا. یک دو روز پس پلیس ها می روند. آیا سرای در آنجا تنها می ایستد؟ چه خیل می شود؟ نه سرای را تنها نمیگذاریم. تنها نگذاشته چی کار میکنیم رمزی؟ خانه را قلف زدیم و سرای را با خود گرفتیم. بعد سلیم چی می شود؟ دکترها سخن مثبت را نمیگویند. اگر شفا یابد هم معیوب میماند. سرای را ما با خود به دوزجه میبریم. شما با سلیم مشغول نشوید تا از بیمارخانه بر آمدن بعدا باز فکر میکنیم. بعدا چه خیل میشود اکای رمزی؟ باید سلیم را نگاه و بین کرد. اگر همراه با شما باشد اپش نگاه و بین میکند. در شهر خرد خرج بیمارخانه کمتر است. همین خیل نیست؟ ها میرم. خرجش را پرداخت کرده نمیتوانیم اکا. گوش کنید، من جوان نیستم و بیمار را نگاه و بین کرده نمیتوانم. کسی از من چیزی انتظار نشود. همه باید مسئولیت حس کند. اکای رمزیتون برای پرداخت دستگیری خواهد کرد. همین طور نه رمزی؟ در حال حاضر باید همین خیل شود چنگیز. این کودک ها بغیر از ما دیگر کسی ندارند. به این همه یک جایه به یک دیگر یاری میدهیم. میشود اکا. قبول است. من چای دم کنم. با اشتهای تام خانم ها سلامت تشکر. با شما مهمانی نو آوردم. نوران با تو امانت است. خیر با شما اشتهای تام. گرسنه نیستی؟ اپا ایسین با او یوری ده تو که در اونجا جایگیر شود. به این هم در اینجا جایی نیست. فهمو. این کت خالی است. خدا نجات دهد.
саломат бошед. خدا نجات دهد. تشکر. على صراط المستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما بیا دخترم. انذر آبائهم فهم غافلون یک پیاله آب خنک بیار. خوب شد از پدر. اپای نرمین مادرم کجاست؟ اینجا اینقدر کار بسیار است اما او در اطراف نیست. نمیدونم، من حلواها رو به دسترخوان میگذارم. کنی من رفته خبر گیرم. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشر مغفرة وأجر كريم. خدایا چی باشد؟ مادر؟ شما در اینجا چیکار میکنید؟ دخترم تلخ کپ کردی. حلوا و دیگر چیزها تیار است. من تنها نتوانسته ایستادم. بیایید به من یاری دهید. سرای نیست؟ او هم نیست. مایلش تو رفته تقسیم کردن گیر، من میآیم. آخر اینجا رو هم باید به ترتیب دراریم. همه چیز با ما باش شده است. را دخترم. ای مادر زودتر بیایید. این چیست؟ فرا دخترم. پدر، رقص اولینمون رو در یاد داری؟ در یاد دارم. دختران یاد داری آن وقت پایم رو زیر کرده بودی ها؟ بیا زیر کن. بیا سبستا نخونید. بیا آخر شرم ندار. کلان شدم آخر. ای دختری زیر پایم. رسم و آیینمان همین خیل است. اکای رمزی انتظار نشوند. رفتیم. رمزی 1-2 ساعت خواب کن، دم گیر. شما خواب روید. سیرای گریه دارد. حالا هم گریه دارد. گریه کرده خواب میکند. اکنون شما هم خواب کنید. پگاه روزی وزنین است.
خوب کنید. کنته زیرک است ها؟ سیرای رو چه خیلی زود به خود گرفت. چنگیز اکی رمزیتان یاری میدهد. حالا میبینی که پس از 2 روز ما را یاد هم نمی کند. اویدی این بعد صحبت میکنیم میشنوند. چه کاری که میخواهی بکن، مرا علاقه دار نخواهد کرد. قاتل پای دوست و معیوب باشد جنت است. از حاضر میگویم که من دستم نمیرسانم. چخیل دست نمیرسونی؟ آن کودک یک عمر در بیمارخانه نمیستد. پس از یک مدت البته به خانه میآید. من چیکار میکنم؟ یا در کتفم برداشته میگردم؟ این طور باشد ماشین طاهر را به ما دهند. میدهند جانم، من مصلحت میکنم. به همین هم آن کودک به پا نخسته میمیرد. چی؟ آیا معیوب ماند خوبتر است میره؟ صبر کن، خدا بزرگ است. جناب عطیف، برایتان خوراک آوردم. نه نمیخواهم، سلامت باشید. جناب عطیف برآمد، من از قفایش. عطیف زنگ میزند. جواب دی. الو. مادر جان. پسرم چی حال داری؟ خوب هستی؟ به خونه نوت عادت کردی؟ من خوبم مادر، خوبم. از کودکی که با ماشین زدم یگون خبری هست؟ خوب است؟ از بیمارخانه برآمده است؟ پسرم آخر چند روز شد که او به پا بخیزد. در بیمارخانه است. ما با دکترش صحبت کردیم، همش خوب است، سلامتیش بهتر است. ما همه طرف یاری میدیم، تو فکر نکن، آنجا استراحت کن. چگونه استراحت مادر؟ استراحت میگویید؟ مرا اینجا پنهان کردید که من از یگون چیز خبر ندارم. میخواهم که چی گپ و کار شده است بدانم. مادر میخواهم که از همه چیز با خبر باشم. آخر گوش کن، ما همه چیز رو آماده کرده، هم یاری مادی و هم معنوی رو کرده ایستاده. سلامتی کودک خوب است. ما با عائله کودک در تماسیم. چرا تو فکر این چیزها رو میکنی؟ تو تنها مرا گوش کن، یک مدت باید در آنجا باشی. مادر من میخواهم که به آنجا روم. آخر بفهمید که من بی‌پروا زندگی کردن نمیتوانم. عطیف گوش کن، مرا غمگین نساز. گوش کن. بمندی. الو پسرم، مرا با دقت گوش
کن. تنها یک چیز را خواهش میکنیم که کمی صبر کن. وعده میدیم که با گذشتن وقت همه خوب میشود. تنها به ما باور کن. فهمو پدر، فهمو. بعضا مرا میترسانی اینجی. چرا؟ با آسانی دروغ میگویی، باز چرا گفته میپرسی. چی کار کردنم رو میخواستی؟ من با محو شدن پسرم مانع شده ایستادم. کوشش میکنم که عصبش آرام شود، برای آنها غمگین نشود که نمیارزند. بهوده خودش رو عذاب ندهد. اگر این کودک 3 روز پس با عذاب وجدان برگشته، آیا چیکار میکنی؟ چی طور تسلی میدهی؟ آیا یگان نقشه داره؟ نداره، دائما نیست. اکای رفت چی شد؟ چیزهای لازم نبوده را تقسیم میکنیم. ایست. امک بیا دخترم، بیا سرای، نزدم شین. اینجا شین. تو همراهی ما به دوزجه می روی. من بعد این خانه را محکم میکنیم. بیهوده پول اجاره را پرداخت نکنیم. آخر حالا دودرکم از بیمار خونه نبر اومده است. با کجا می روم؟ اول امکت رو گوش کن دخترم. سلیم را خالت نگهبین میکند. به این هم کودک بیهوش خواب است. اگر تو اینجا ایستی چی کار میکنی؟ تو را ترک نمیکنیم. تو با ما میروی. آمده میرویم. نمیشود امک، نمیشود. من باید درباری سلیم باشم. التماس نمیشود. گوش کن سرای، ما علکه مصلحت کردیم. با چنین قرار آمدیم، فهمیدی؟ من هم با خاله هم ایستم. نمیشود دخترم. من در دوزجه چی کار میکنم؟ آخر سلیم بهوش آید چی؟ خدا خواهد البته بهوش میآید. اما کای چی علاج؟ هیچ گپ نیست. من باید در نزد سلیم نباشم ها؟ گوش کن دخترم، به پدر و مادر به سرمون بار شدید. اپا یک لحظه. با کسی آسان نیست. ترتیب و نظامی همه عوض می شود و همه فداکاری می کند. به جایی که به صاحب نماندیم گفته خرسند شوی، تو برعکس ضدیت نشان می دهی. در حال حاضر همین خیل می شود. بعدا وضعیت سلیم رو به نظر گرفته باز یکن چاره جویی می کنیم. آپای سوزان، این را چیکار کنیم؟ این صندوق عروسی سرای است، ندهید. بسیار خوب، با ماشین ما بار کنید. رفت، خیز کمک کن. لباسای سلیم رو جمع کردم. 1-2 دانش رو بگیر، باقی مانده‌اش رو تقسیم کنید که سلیم در بیمارخانه استفاده نمی کند. فهمو خوب شده است، اما از آن امکی طاهرم رو چی؟ شما نمی توانید. ایست، صبر کن. اپا گیرید. از اومدنتون یک لقمه هم نخوردید. وجودت گرم می شود. سلامت باش. نامت الوان ها؟ تو چی نام داری؟ سلما. کم مونده هسته؟ 5 هفته دیگر هست. الهی سالم به دنیا آید. آمین. شما هم فرزند دارید؟ 2 فرزند. خدا نصیب گرداند. شما حالا با آنها صحبت نکردید ها؟ تلفن دارید؟ اپا صحبت کنید. خود را سبک کنید.
дар ин ҷо ба ҳама чиз одат карда мешавад, аммо дар ҳасрат будан душвор аст. рӯзона 10 дақиқа ҳаққи гап задан дорӣ. имрӯз аз корти ман занг зан, баъд ба худат мехарӣ. سرای خواهرم اگر جواب ندهد بعد زنگ میزنید. ما هم در نوبت ایستاده‌ایم. ҳама бояд бо сабр бошанд хонумҳо. серай телефонат садо медиҳад. духтарам ҷавоб деҳ. алло алло серай духтарам маро мешунавӣ? серай чӣ шуд, чаро гап намезанӣ? духтарам тинҷӣ аст, чаро ҷавоб намедиҳӣ? модар, ба фикрам янгам Элван занг задам. серай духтарам илтимос бо ман суҳбат кун. ман овозитро ношунида наметавонам ҷонам. серай илтимос бо ман суҳбат кун. магар ман инҷам шуданашро мехостам. илтимос ту ба ман ин хел накун. серай духтарам маро мешунавӣ? илтимос ба ман ҷавоб деҳ. аз барои худо азизам ҷавоб деҳ. мин баъд ба ман занг назан. ман мехоҳам ки бо ту суҳбат кунам. تمام خواهرم. شکر خدا. مادرش در حبس، پدرش باشد رحمتی شد. این باشد در دست ما ماند. دل انسان خون می شود.
лекин мо ҳам оқибаташро бидонем. аҳволи ин кӯдак чӣ мешавад ҷаноби духтур? то ки ин тавр хоб мекунад, сиҳат мешавад, бедор мешавад, оқибаташ чӣ мешавад? агар ба ҳуш ояд ҳам мисли пешина насолим, балки маъюб мешавад. сиҳат шуданаш ба табобати физикӣ вобаста аст. ҳангоми гап задан ва ҳаракат кардан мушкилиҳо пайдо мешаванд. пештар аз 1 моҳ ҷавоб дода наметавонем, аммо баъдан бояд дар хона табобатро идома диҳад. ин чӣ хел? яъне дар насибаш агар ин бошад, беҳтараш ки... ман фикр мекунам ки ба ҳуш меояд, вале чӣ хеле ки гуфтам, он тарафаш мушкилтар. фаҳмидам. ба монанди мадҳуш доимо хоб мекунад. бо иҷозати шумо. аз ҳама роҳат туи Салим. аҳволи мо бо ту чӣ мешавад? оё ин қадар саросима буд? чӣ қадар тез сархалос шавем, ҳамон қадар хуб аст. даъво чӣ? бо адвокатҳо суҳбат кардам, мушкилӣ нест гуфтанд. хуб, бори дигар дида намехоҳам. хавотир нашавед. ваколати фурӯхтан, рухсатнома ва он чизе ки лозим бошад, ҳамаи ҳуҷҷатҳо инҷо ҳаст. кай мебарорем? пас аз 1-2 ҳафта. хуб, дер нашавад. хайр. онҳо чӣ кор карданд? кӯдак то ҳол дар беморхона аст. духтарро бошад амакаш гирифта ба дузҷе бурд. зан бошад дар маҳбас аст. бисёр хуб. гоҳ-гоҳ хабар гир, мушкилӣ нашавад. одами моро низ хабар гир, маҳмудро, яъне танқисӣ накашад. хуб ака. алло. алло, мера. апа? бисёр гап зада наметавонам, бо як азоб иҷозати гап заданро гирифтам. Салим чӣ ҳол дорад? ба мисли ҳар вақта. имрӯз Чингиз барои хабаргирӣ рафт. дигаргуни нест гуфтанд. бечора ҳамон хел хоб аст. серай. ба серай занг задам, аммо бо ман суҳбат накард. агар гап занад чӣ мегуфт апа? духтар парешон шуд. яку як бора гирифта бурданд. чӣ? ба куҷо бурданд? ба дузҷе бурдан апа. акаи рамзӣ инҷо танҳо нагузошт. хонаи шуморо маҳкам мекунем апа. ба назди Салим аз инҷо рафта меоем. мерал чиҳо мегӯӣ? ин қадар зуд шумо чӣ кор мекунед? апа чӣ кор кунем? чиро интизор шавем? кошки бо серай гап зада метавонистам. гап задан намехоҳам. ва шумо фишор наоред апа. номи шуморо шунида намехоҳад. магар ман ин таб шуданашро мехостам. намедонам апа. намедонам, аммо ҳамаро парешон кардед. ман туро интизорам. зуд суҳбататро ба анҷом расон. мерал, ман бояд телефонро хомӯш кунам. фаҳмо апа. алло, бародар чӣ ҳол дорӣ? дӯстам, ба Амстердам омадию чаро ба ман занг намезанӣ? нав омадам, вақт надоштам. бисёр хуб. пас биё дар ягон ҷо во мехӯрем. ҷим, ягон рӯзи дигар вохӯрем, ҳоло ман сахт монда шудам. ба худо ки модарат маро ҷанг кард. имрӯз туро танҳо намегузорам. гӯш кун, агар сунавои ман меоям. майлаш, ҳозир тайёр шуда меоям. аммо ба ҷое меравем ки мусиқӣ дошта бошад. майлаш, туро интизорам. майлаш, то боздид.
در کجا میگردی سوزان؟ زود باش. اومدم لباس ها رو جا بجا کردم رمزی. دخترم خوراکت رو بخور، خنک شد. میخورم امک جون. سلیم چی حال دارد؟ با خالت صحبت کردی؟ با یزنم صحبت کردم که او رفته است، اما همون احوال بوده است. در یک روز چی عوض می شود؟ هفته آینده ما هم میرویم، به همین هم به بازار میرویم کو. من بد طاهر نیست. رفت و آمد برایت اکنون دشوار می شود. پسرم زود باش، تو کجا بودی؟ اومدم کو پدر. برهای سرای رو از ماشین گرفتم. بسیار خوب. تشکر. اکا آیا در حجره یکون جای پای موندن هست؟ هست، خاطر نشو. تو و سرای اپا و خواهر در یک حجره زندگی میکنه دخترم. همینطور نیست؟ البته پدر. امک من سیر شدم. چیزهایم رو جا بجا کنم؟ مالش جا بجا کن دخترم. رو. گوش کنید. با این دختر آدم برین رفتار کنید. یتیمی دادنم است. دلش رو نشکنید. اگر او رو رنجانید من هم شما را میرنجانم. فهمیدی گلسون؟ پدر من یکون چیز گفتم؟ من از اول شما را آگاه کردم. با دخترم اون فشار نار. او چی گفت؟ فشار نار. یک لقمه هم خوردن نمی شود. دردم برایم کفایه است. کمی یکدیگر را فهمیم، آدم شویم. با تو گفتم که دیگر زنگ نزن. سرای دخترم، من آوازی تو رو نشنیده چی طور زندگی میکنم. التماس مرا گوش کن. کاش که بجای پدرم تو میمردی. مرا شنیدی؟ من تو بر این مادر ندارم. باخی رسید. از غم و درد به فکرم به جانش قصد میکند. عادت میکند. در اول همین طور عذاب میکشد. سلما چی شد؟ ای به فکرم بسیار نشستن ضرر کرد. کمی درد میکند. بیا کمی دم گیر. من نمیخواستم که این طور شود. به خدا که نمیخواستم. مرا ببخشید.
کنم؟ مایلش میکنم. چی گپ شد؟ یاری دیهید. چی؟ زود چیکار کنید؟ در اینجا نباشید. چیزهای این کت رو با فرش گذارید. لاتای تازه آبی گرم و سطیل بیارید. همش را بیارید. یاری دید زود. بیا. یاری دید زود. دیگر. روی پوش کت را بیارید. زودتر باشید. چین. روی پوش را بیارید. آب را بیارید. گپ نزن سلمان. گپ نزن. تمام. نفس کش. فهمیدی فقط عطیف با کجا می روی؟ جنابان. جنابی عطیف خوب هستید؟ خوبم، بسیار خوبم. چطور خوب نباشم ها؟ در اطرافم شخصانی هستند که برای غلطیدنم اجازت نمیدهند.
2 دقیقه عذاب وجدان میکشم. 2 دقیقه. با همین هم اجازت نیست. برای چی میدونید؟ برای اون که من عطیف شنل میباشم. من والا مقام هستم. والا مقام. جناب عطیف، جناب عطیف التماس. مرحمت جناب عطیف. در این بی وقتی خوابت می پرد. به همین هم خواب ندارم سوزن. حق استی. دادر این نصف جان است. خدا به تو عمری دراز دهد رمزی. آمین. به هممان خدا نصیب گرداند. رمزی، به طاهر برایت بسیار دشوار می شود. از دوزجه به استانبول رفته در بازار سودا کردن به تو وریفه دشوار می شود. تاب می آری؟ چی کار کنیم؟ در تقدیر چیزی که باشد همون رو می بینیم. من می گویم که چیزهایمان رو جمع کنیم و یگان جای موافق یافته به استانبول کوچیم. تو دائما یک ترانه داری. عشق استانبول تا حال تمام نشده است. تو اول گوش کن که چی می گویم. سلیم در آنجاست. سرای هم می خواهد به دادرش نزدیک باشد و هم به جای کوری تو هم نزدیک می شود. درست می گویی اما اینقدر خرج و من چطور پرداخت می کنم؟ در این باره اصلا فکر نکن. همسرت که بر این در پسد. این چی گفتنی کرد؟ کمی پولی جمع کردگی دارم. تو؟ بله من. تو تا حال زنت رو نمیدانی رمزی. با 2-3 تنگه تو کوچیده می شود سوزن. از برای خدا مرا در چنین احوال نخندان. 17,000 می رسد رمزی جان. 17,000؟ تو اصلا خواطر نشو. به هممون خوب می شود. به تو، به من، به کودکانمون. این خیلی کارها رو خوب میدونستی. تو مامودایه هستی؟ کارمندی در مونگو هستم. معلوم. با کمکی تو هم سلمه و هم کودک نجات یافتند. در تقدیرش بوده است. آنها به تو احتیاج دارند. خودت رو از دست نده. شما برای چی از برگشتن من اینقدر میترسید مادر؟ برای چی؟ 2 ماه صبر کن. وعده میدهم که پس از 2 ماه همه چیز رو حل میکنیم. باز به اینجا به خونه برمیگردی عطیف جان. مادر پسرم عطیف جان، بین در حیاتم باری اول از تو یک چیز رو خواهش کرده ایستادم. عطیف، من از تو التجا میکنم. من تو رو به خطر روبرو کرده نمیتوانم. میمیرم اما روبرو نمیکنم. عطیف مادر، این کار با گریختن حل نمی شود. مادر گوش کنید، این کار اینطور نمی شود. می شود. به مانند اصل می شود. من برای محو نشدنی حیات پسرم همه کارو می کنم. پسرم گوش کن. اگر به اجازت من به استانبول بیایی قسم می خورم که از تو راضی نمی شوم. شنیدی؟ اگر مرا ذره دوست داری به من باور کن. فهمیدی پسرم؟
من تو را سخت دوست می‌دارم. Чингиз ёриде. خوش آمدید جناب عطیف. تشکر، سلامت باشید. خیر پزمان شده ای؟ سورپریز اساسی در درون است. البته سورپریز روغنی زیتونی، سورپریز پنیری و هاکذا رفتیم. سورپریز بیا رفتیم جانکه. عطیف جون چرا چیزی نمیخوری؟ مادر احوال کودک چه خیل است؟ باز کودک رو میپرسد. آخر گفتم که کودک صحت شده است، همش بهتر شده است، الکی راه میگردد، میدود، تو بازی میکند. چرا با من باور نمیکنی؟ فهمو تا با چشمانت نبینی آرام نمیشوی. اگر این خلکی باشه پگاه همراه رفته کودک رو خبر میگیریم. جدی میگوید؟ البته تو هم آرام میشوی. وقتی رفتن یک چند هدیه هم میگیریم. کودک رو دیده آرام میشوی. فهمو؟ ها؟ گپ زن کمی تبسم بکن. اکنون خوراکت رو بخور. تو خبرگیری آمدند؟ نه. خبر نداده بودی؟ به خواهرم زنگ زدم. پسرم در دستی اوست. شاید برای همین آمده نمیتواند. دخترتان تا حال جواب نمیدهد اپا؟ نه. لیکن همراه امکش به استانبول کوچیدند. اگر با من وا نخورد هم اقلا به دودرش نزدیک است. قراری دادگاه چی شد؟ چه خیلی که انتظار بودیم. 12 سال. حقوق شناس 8 سال میستی گفت. در کتاب چیزی نوشته باشند همون است؟ این چگونه ادوکات است؟ اون شخص چیکار کند نوران؟ ای دختر 12 سال بسیار است. باید تو رو حمایت کند. یگان ادوکاتی نو پیدا کن. به همین هم قرار رو خواندند. من پولی ندارم که به ادوکات بهتری دهم. دیگر در این باره گپ نزن. حالا کمی صبر کن. من خستم، کمی استراحت میکنم. مایلش جانم. خیلی دختر جانم خوبی خوش.
аз ту хоҳиш мекунам ки минбаъд дар назди назли муноқиша накунем. чӣ мушкилие ки дошта бошем ӯро набояд хабардор кунем. фаҳмидӣ? ту чиҳо мегӯӣ? агар ту масъулият ҳис кунӣ олам гулистон мешавад. фуад, барои ту доимо кор дар ҷои аввал аст. боз аз аввал гап занам. ҳазорҳо маротиба оиди ин суҳбат кардем. барои хоҳиши ту шуда аз корам даст кашам? на барои хоҳиши ман, балки барои хушбахтӣ. фаҳмидӣ? барои хушбахтии мост. ман дар ҳақиқат тоб оварда наметавонам. бас аст, дилгир шудам. аслан ман дилгир шудам. чӣ коре ки накунам туро хурсанд карда натавонистам. духтарамон бемор ба худ зарар додан шурӯъ кардааст. оё инҳоро намебинӣ? албатта ки намебинӣ. барои он ки ту танҳо фикри худатро мекунӣ. бале бале, ҳамааш айби ман аст. ман ба монанди ту масъулиятнок шуда натавонистам. алё, фаҳмо, меоям. боз ба куҷо меравӣ? айсум, дар маҳбас як муштарӣ дорам ва медонӣ ки кае ба он ҷо равам омада наметавонам. илтимос, бас аст ва ба ман фишор наор. бале, гурез. боре ҳам дар назди мо набош. олиҷаноб аст. дилаш чиро хоста бошад ҳамонро кун. назли, духтарам. назли, духтарҷон, интизор шав. назли. салом хола. хуш омадед. узр ки ба беморхона омада натавонистем. ҳеҷ гап не. чӣ кор кардӣ? ҳамаш ҳал шуд? бале. салим, яктоя ман омадам. албат омад. минбаъд ман бо ту наздикам ва зуд меоям. хайрият ки омадӣ серай. ман то ба кай худам танҳо. салим, бубин ман ба ту чӣ овардам. аз майдони футболи унун курсии кандашуда аз онҷост. гӯё ки шишта метавонад. зебо як сиҳат шавад мешинад. чаро ин хел мегӯӣ? ҳуҷраашро банд кардем. каме нороҳат шудааст. хола, ба салим рӯи пӯши курпа оварда будем. онҳоро истифода накардем. баъдтар мекунем. ҳозир такроран кӯдакро набардорем. инро ба куҷо часпонем? ба болои сараш часпонем? не, баръакс дар девори рӯ ба рӯяш бояд часпонем. хола, ба ин ҷо часпонем. майлаш. салим чӣ хел шуд? писан омад додарҷон? хурсанд шуд. бале, хурсанд шуд. хуш омадед. хуш бошед ака. чӣ ҳол дорӣ серай? хубам. барои хабаргирии салим омадем. бисёр хуб. падарат чӣ ҳол дорад рифат? хуб аст, ба шумо салом гуфт. алейкум салом. ба ӯ бигӯ ки гого омада ҷиянашро хабар гирад. мегӯям кори кӯчидани мо ба охир расад, шуморо низ ба меҳмонӣ интизор мешавем. мо ба куҷо меоем шербача? охир ҷунбида наметавонем. гуфтаниям ки адвокат занг зада буд. додгоҳ оиди элван қарор додааст. дуруст, ҳамин рӯз буд. мо рафта натавонистем. равем чӣ фоида мекард? адвокат мегӯяд ки 8 сол ҳабс мешавад. худо ёрамон бод. меравем акай рифат. майлаш, меравем. додарҷонам, ман боз меоям. фаҳмидӣ? боз меоям. ваъда медиҳам ки ҳама чиз хуб мешавад. то боздид ака. то боздид. духтарам, чӣ ҳол дорӣ? падарат туро буса мекунад. чӣ шуд? барои модарат ғамгин шудӣ? ин мавзӯъро накушо ака. дар ҳақиқат 8 сол бисёр аст. ман чӣ кор дорам? ба ӯ чӣ кор дорам? моро ба чӣ аҳвол гирифтор кард? боз ман фикри ӯро кунам. шуд, ором шав. 8 сол неву кошки 80 сол ҳабс мешуд. ман намехоҳам симои он занро бубинам.
омадӣ? зуд гуфтӣ биё, омадам. хуб ҳастӣ? хубам. акнун бояд пардаро овезем, Серай. фаҳмои агар тирезаро тоза кунам меовезам. гулсон кунад, беҳуда нишастааст. аҳа, ӯ аз саҳар боз кор мекунад. ба ман кӯмак кард. шумо бошед сайр кардед. мо сайр накардем, назди Салим рафтем. хез. ака, Серай, Салим чӣ ҳол дорад? бисёр хуб аст. моро дида хеле хурсанд шуд. аз куҷо фаҳмидӣ, духтарам? охир ӯ на таҳон дораду на забон. тавба. ин тавр нагӯед янга, фаҳмида мешавад. ҳафтаи оянда барои табобати физикӣ шурӯъ мекунанд. боз хубтар мешавад. худо хоҳад. амакат ба мактабат рафта суҳбат кардааст. ҳуҷҷатҳоятро аз дӯстҷе гирифта ба Истанбул овардааст. омада ба дарсҳо иштирок кунам гуфтаанд. албатта иштирок мекунам. албатта. яъне бихон. аммо ман мегӯям ки барои хонондани як нафар ин қадар вазнӣ недорем. инҷо шаҳри калон аст. агар дӯстҷе мебуд ба дастархон як табақ ҳам илова мекардем кифоя буд. аммо дар инҷо бояд ту ҳам кор кунӣ, Серайҷон. пуле ки аз бозор кор мекунем дар Истанбул як оиларо сер карда наметавонад. барои ҳамин мегӯям. модар ҷонам, бо ақл мешуд? мехонд. мехоҳам ки ба он зан ёрӣ диҳам, Фуад. даъво чист? ҷиноят. 12 сол ҳукм дорад, 8 сол қатъӣ. нақл кунад. то аз назар гузарон. ин дигар мавзӯъ дорад. тӯҳмат аст? не, шавҳарашро куштааст. барои чӣ? ана вай зан меояд. ба фикрам ман бо шумо қаблан шинос шуда будам. бале, дар дармонгоҳи мо. нуран, ту ба ин ҳоли хонум Элван аҳамият надеҳ. ин зан духтари маро наҷот дод. не, ман танҳо вазифаамро иҷро кардам. марҳамат, шинед. аҷоиб. дидӣ ки ҳар кор хайри худро дорад. фуад аз овони кӯдакиам рафиқи ман аст. аз додарам ҳам бисёртар қадр дорад. чанд сол аст ки бо давои ман кор мекунад. адвокати боистеъдод аст. бо давои ту низ машғул мешавад. қарори додситонро хонданд? бале, ба наздикӣ. хонум Элван, барои ҳуҷҷатҳоятонро аз нав аз назар гузаронидан аввалан шумо бояд ба ман ваколат диҳед. дар рӯзҳои наздик маҷбур мекунам ҳуҷҷатҳоятонро такроран аз назар гузаронанд. кӯшиш мекунам ки ҳукми ҳабс камтар шавад. дар ин муддат то қадри имкон далел ҷамъ мекунам. аз дасти ту меояд. метавонед, аммо ман ба шумо пул пардохт карда наметавонам. хонум Элван, агар иҷоза диҳед ман аввал қарзамро пардохт намоям. хуб? илтимос, ин тавр нагӯед. Элван, ту фикри пулро накун. мон ки вохӯриятро бо фарзандонат муайян кунад. медонам ки ба Нуран ҷавоби рад додан душвор аст. агар маро аз инҷо барориеду ман назди фарзандонам равам, то охири умр гурусна мегардаму қарзи шуморо ҳатман пардохт мекунам. аввал шуморо аз инҷо барорем. акнун хонум Элван, барои шуморо наҷот додан корҳои шуда гузаштаро муфассалу рӯи рост ба ман нақл кунед. ниҳоят расиде. ҳоло бубин ки инҳо кистанд, дар чӣ шароит зиндагӣ мекунанд ва ба ғам хӯрдани ту меарзанд ё на? масъала ки буданашон нест, модар. дар байн ҳаёти кӯдак аст. албатта ман фикр мекунам сиҳат шудани кӯдак маро бегуноҳ намекунад. ман бо чашмони худам ӯро дида узр мепурсам. атиф, аз ин пеш ба ту гуфта будам ки ту дар ин кор дахл надорӣ. писарам, танер ҳақ аст ва рост мегӯям. боз ягон кори хаторо накунӣ. мо чӣ дар кор бошад кардем ва карда истодаем. ҳоло бошад бо чашмони худ мебинем. аммо дар ягон ҳолат бояд ин одамон нафаҳманд ки кӯдакро ту бо мошин задаӣ. маро фаҳмидӣ писарам? агар медонистанд маро мебахшиданд?
بس است حالا وقتی احساسات نیست رفتیم تو با من هده ها رو بیار آمدم. خوش آمده. خوش باشید. چی حال داری آمینه جان؟ سلامت باشید خانم اینجی. داغوی شما هستیم. این پسری من است. چند ماه است که در خارجه بود و نبامد. مرا ظاهر کرد که پسرتان در چه احوال است و آوردم که با چشمان خودش ببیند. بسیار خوب شده است. مرحمت دارید. بیایید. بیا جانم. مرحمت بفرمایید بفرمایید. چی می نوشید؟ تشکر جانم من چیزی نمی نوشم. عطیف جان تو چی؟ نه تشکر من هم یگون چیز نمی نوشم. خیر امینه جان چی حال داری؟ سلیمان خوب است؟ یگون تنقیسی دارید؟ یگون چیز لازم است؟ خدا از شما راضی باشد. یگون تنقیسی نداریم. شما ما رو تنها نگذاشتید. شکر میکنم که همه چیز را داریم. سلیمان هم خوب است. به مکتب رفته می آید. با واسطه شما پسری من دکتر می شود. اگر شما نمی شدید من چیکار میکردم؟ خدا فرزند شما را نیساق و سلامت نگاه دارد. هیچ گپ نه این وظیفه ماست. بله ما را یک روز هم تنها نگذاشتید. به خدا که از شما یک عمر قرض دارم. همه چیز یعنی خوب است نه؟ پس از صدمه هم صدمه شده است. چیکار کنیم؟ البته که یگان کس چنین حالت را نمیخواهد. خدا از بدترین نگاه دارد. پسری ما سالم است شکرانه خدا. باز با واسطه این با خانم اینجی شناس شدیم. خدا راههای خود را دارد. مادر خاله اینجی. سلیمان جان چی حال داری؟ خوبی؟ خوبم. بین این پسری من عطیف. رو با که عطیف سلام بگو. السلام. سلام جورا جان. کنی این را کشوده ببین که پسندت می آید. بیا همراه می کشیم. چی خیلی زود. با اینها برای من گل میزنی. مایلش؟ مایلش. با تبابت فیزیکی برده میاریم اما یگان دیگرگونی نیست مثل پیشین است. میوه و سبزوات در اینجا داشته از سلیم فرقی ندارد. اوه شعر بچه اوه سلیم جان همه همان اوه و اوه میگوییم. دیگر چی کار کنیم؟ یگان کار کرده نمیشود تبدیل است. بعضا میگویم که اگر میمرد خوبتر میشد. هم خودش نجات میافت و دیگران را نیز رنج نمیداد. این همه درد اختیار خداست جنگیز. خرجهای سلیم را در اول ما پرداخت کردن. باز یکم خوش داری؟ نه که سلامت باش. باینگه همون سلام باید. رفت تو بازدید. مرحمت اپا چند کیلو؟ خیریت پول میدهید. چه خیلی راحتند. چی میخواد پدر؟ چی میخواد؟ دایما ناله میکند. پدر لعنت. این باز یگان دعوای مهم است. بله زن باید با سبب مدافعه خود یک چند ماه حبس شود اما با واسطه ادوکاتش 8 سال حبس قطعی شده است و بالای این شوهرش برای فرزندی به صدمه دچار شدهش خونپولی گرفته است.
از نقلش معلوم است که هنگام حادثه قریب بود که زن را میکشته است. حادثه پورا مدافع شخصی است. من باید علاج کرده آن زن را خلاص کنم. پس تو یک به این نگاه کن. از سودی اولی آمده است. این جوابی عریضه امان است. پس از یک ماه محاکمه دادگاه آغاز می شود. تبریک. آنا این گپی دیگر. خیر بیا اکنون قهوه می نوشیم. سیبل تو بازدید. سرای جان کمی صحبت کنیم. البته معلمه مرحمت. پس از حادثه‌های از سر گذراندت به خود آمدن آسان نیست دخترم. سالی گذشته با دشواری از امتحان‌ها گذشتی، اما امسال در مکتب هستی یا نه معلوم نیست. معلمه باید کار کرده به خانه کمک رسونم. نمیخواهم که خود را محو کنی. تو طلبه هستی که آینده‌ای درخشان داری. دیگر علاج ندارم. باید پول کار کنم. احتمالاً مکتب را نیز ترک بکنم. مکتب را ترک میکنی؟ تحصیل از همه چیزی مهم است. با دیگر مکتب رفت یا غایبانه تحصیل کن، اما حتما مکتب را باید تمام کنی. از این پیشتر هم گفته بودم من دائما با تویم. سلامت باشید. برای دستگیری برای همه کار تشکر معلمه. سلام سیرک. سلام علی. چی حال داری؟ دادرت چی خیر؟ خوبم. من حالا به نزد او میروم. به خانه خالت؟ بله. اگر خواهی تو را میبرم. با ماشین آمدم. به این هم با یک راه میرویم. چی گپ؟ نه، من اول به بازار به نزد عمکم میروم، بعد به خانه خاله‌ام میروم. کمی صحبت میکردیم. من از تو سخت خواطرم. فهمیدم. اما حالا وقت این نیست. نمیشود. بخشش. خوب، تو را بخشیدم. حالا تو میبینی معالجه فیزیکیش در چه احوال است؟ دیگرگونی نیست. برده میاریم. دوی همین طور است. جناب ادوکات، من نفهمیدم برای چی از ما شاهدی میخواهید؟ این به حیات خانم الوان ارتباط دارد. این چنین به فرزندانش، به شوهر مرحومش. طاهر از آن عائله پول گرفته است. عاید به حیاتش. پیش از مرگ شوهرش چه خیلی انسان بود. مادری خوب بودنش. آیا دیگران او را دوست می داشتند؟ درباره کدام پول میگویید؟ با آدمی مرده تهمت نکند. باز اگر ما زن خوب، زن نیک گوییم و آزاد می شود ها؟ البته این خیلی نه. ما در محکمه کوشش میکنیم فهمانیم که خانم الوان چنین انسان نیست. این جنایت قصداً رخ نداده است. برای حمایه خود شوهرش را کشته است. به این باور میکنند بعد؟ با ما وابسته است. خدایا من نمیدانم که اکای طاهر چی گناه داشته است. چیکار کرده است که الوان او را کشته است؟ اکنون پول گرفته است چه؟ به این خاطر؟ آین مگر عیب نیست؟ در سن میانه سالی زیر خاک شد. فرزندانش پریشان شدند. ما هم همینطور. خطا نفهم که اگر مادرش خلاص شود از همه بسیار من خرسند می شوم. از ما این را میگیرد من هم خلاص می شوم. به نام خدا. لیکن کی باور می کند؟ اگر اجازت باشد من او را یک صورت گیرم. بگیر البته بگیر. مادرش خواهش کرد. پسرش را یاد کرده است. سلیم، مادرت خواهش کرد که تو را صورت بگیرم. مادرت گفت که تو را سخت پزمان شده است. به جای من او را ببوس گفت. خیر کی می شود؟ یعنی دو چه خیل می شود؟ برای این سنه برگزاریش انتظارم. کارها اینقدر هم زود عملی نمی شوند. من با کار شروع کردم. با نزدیکانت و شخصانی که تو را می شناسند وا می خورم. تمام دلیل ها را چه خیلی که هست همان خیل پیشنهاد می کنم. برای همین صبر کن. می کنم. کرده استودم.
аммо як чанд моҳ гузашт. ақаллан як маротиба Салимро бубинам ё Серайро. бовар кунед он вақт ҳама чиз бароям осонтар мешавад. салим با شنیدن نامت نگاهش را می‌دیدی؟ گوش کن. برای آنکه تو آن نگاه را ببینی هر کاری که از دستم بیاید همش را میکنم. از تو تنها یک چیز را خواهش میکنم که با صبر باش و به من باور کن. تو استوار باش. باقی مانده‌اش را من حل میکنم. تشکری زیاد. برای همه‌اش تشکری زیاد. یک طرفی است. اکا دخترم تو به خانه رو. در اینجا چرا انتظار هستی؟ در خانه رفته چیکار میکنند؟ امروز مادرم دوگانه‌هایش رو جمع میکند. من در بین این قدر زن دیلگیر میشوم. با سیرای میرفتی سلیم رو میدیدی؟ فهمم. اما سیرای به نزد سلیم نرفت. به من نزد سلیم میروم گفت. اینش را نمیدانم، اما بار آخر او را در مکتب همراه علی دیدم. علی باز کیست؟ در محله که سیرای زندگی میکند فروشنده تجهیزات تکنیکی. تو او را از کجا میشناسی؟ وقتی که با سیرای در کوچه راه میگشتیم او به من نشان داده بود. از همان روز در یادم مانده است. апа хурсанд шудем ки гӯё ин хабар ба ман омада бошад. худо хоҳад хабарҳои хуб дар пеш аст. худо хоҳад салима, худо хоҳад. фуад ҳамин қадарашро гуфт. дигар чизе нагуфт. бояд сабр мекардаем. аз додгоҳ санаи баргузорӣ мегирифтааст. ҳамин тавр тайёр мешавем гуфт. тайёр мешавад. хавотир нашав, ӯ хеле зирак аст. ман аст ки хавотирам маълум аст. духтари зебоям. ای قاقی دراز گوش کن، اگر باری تو را در نزد سیرای بینم قسم میخورم که جانت رو میگیرم. فهمیدی مرا؟ دیگر از بزی اون نگرد. روند همین است میگوید. این کار با پول چیز نمیشده است. با من همراهی نمیگوید جناب رمزی. آیا سوزن کنتکس کودک معیوب را نگاه میکند؟ تگش را تازه میکند، خوراکش را میدهد. در 2 ساعت یک مرتبه باید حرکت کناند. اپاش هم در نزدش نمیایستد. دوان دوان میآید، دوان دوان میرود. خوشنودیشان را ویران نمیکنند. چرا ما خوشنودیمان را ویران میکنیم؟ چرا ما ویران میکنیم؟ میفهمم که اپای تو احمقی کرده، تو باشی جزایش را کشیده ایستاده ای. اما من چی گناه دارم؟ من چی گناه دارم؟ ها؟ چی گناه دارم؟ این چی نمود گپ زنی؟ آیا من سزاوار هستم؟ من اینها را نمیدانم میرال. ها این حیات باشد، حیات ما نیست. این طور باشد بمیریم و خلاص شویم. همش به آخر رسد. تو در اینجا چی کار میکنی؟ بوی آمد، فکر کردم که افلاس کرده است. به بیرون برو. سلیم، نمی‌وز کرده بودم. به خدا که دلگیر شدم. رفعت پسرم خوب هستی؟ درد میکند؟ خوبم مادر جان، خوبم. تمام، هیچ گپ نیست. به این هیچ گپ نشده است، اما دیگرش محو شده است. آه پسرم، چی شد به تو جانی مادر؟ اکا شفای کامل، در حقیقت خوب هستی؟ خوبم، هیچ گپ نیست. هیچ گپ نبوده است. با پسرم فشار نار.
آیا خودت نمیدونی که کی عیبدار است؟ حیفی تو را برابری دخترم دانستم زرای. در دست مردم نماند، با خودمان ماند. خاطرم جمع باشد گفته به تو باور کردم. فکر کردم با عقل هستی، ولی کار تو همین است دخترم. امک من چیکار کردم؟ مرا گناهگار میکنید، اما من چیکار کردم؟ چی شده است؟ چیکار کردم؟ تو امروز با علی وا نخوردی؟ وا خوردم. باز روی راست میگوید. بی تربیه. آخر خودش به مکتب آمده است. اون وقت من به نزد سلیم میرفتم بیا همراه رویم گفت، اما من رد کردم. واخوری هم همین قدر بود. نه بعدم وا نخوردی؟ چی خیلی واخوری؟ به خونه خالم رفتم. امک جون زنگ زده بپرسید، از خالم بپرسید که ساعت چند رفته ساعت چند برگشتم. از ینگم بپرسید. کاری آسان رو میدونی. لای رو به سرای پاش دهی و همه رو به پا خزون. امک جون گوش کنید، اگر شما نباشید من دیگر کسی ندارم. با کی چقدر بار شدم درک کردم، اما من به شما لعنت نمی اورم. من شما رو شرمنده نمی کنم. میخواهم در نزد همه گویم که من از مکتب دست میکشم و از پای کار میشوم. چی خیلی مکتب رو ترک میکند؟ حالا این دختر چی کار میکند؟ اهمیت نده، همینش بهتر است. میرال آیا این کار بهتر است؟ کسی به او چیزی نمیگوید؟ کسی دخالت نمیکند؟ پدر و مادر نباشد همین خیل میشود اپا. کودک نیست، دختری کلان است، گپ را گوش نمیکند. آیا در آن خانه با سوزن زیستن آسان است؟ یکی خاموش شود دیگری گپ میزند، نمیدانی که درونشان فساد زده است. شکم خودش را خود بریده هوا داد. نمیخواهد که به کسی بار شود. چی کار کند؟ به قهوه خانه در اومده کار میکند، خودش رو تامین میکند. چقدر پول کار میکند نمیدونم، اما به سلیم هم یاری میدهد اپا. مرا میپرسد. بوری آنها رو ببینم، با آغوش گرفته بوی کشم. میدونی که هر دویشون در نزد چشمانم هستند. من هر شب آنها رو در خواب میبینم. هر شب با حسرت در فکر آنها هستم. چی گویم؟ دشوار است اپا، دشوار. اصلا کاری تو دشوار است. کدام خواهر اینقدر مهربانی میکند؟ من به تو چقدر تشکر گویم نمیدونم. هیچ گپ نی. از اینجا برایم همش خوب میشود. با کجا میبروی اپا؟ حالا چند سال دیگر داریم. ادوکات کار کرده ایستاده است. شاید اینقدر سال حبس نشوم. چه ها میگویی؟ حالا میبینیم. امیدوارم. انشالله. یکونی ما تمدید عادلانه است، اما 7 ماه را چه فهمم؟ گویا که برقصد میکرده باشند. برای چه برقصد میکردند؟ طلبات قانون همین است، میدانی؟ فهمم، اما من به خانم علوان چی میگویم؟
далел шоҳид такроран ҷамъ карда мешавад ва кай ба додгоҳ ҳозир мешавем. пас аз 7 моҳ агар 1-2 бори дигар ҳамин тавр кунанд, зан аз муроҷиаташ даст мекашад. تمام کارگری مسئول تازه میکنه. نه جمع نشود، من میشویم. نه مان دستانی زیبایت را افلاس نکن. اکا تو چی کار میکنی؟ باید شد و رفشن بگویم، آخر خودت بفهم. سرده نازی بسیار کرده ده. چی کار میکنی سبک پا؟ از قفایم نبیا، هرگز نبیا، هرگز. حیوان اینجا بیا. خوش آمده جناب عطیف. جناب عطیف خوش آمده. جناب اکرم در حجره‌اش است؟ بله در حجره‌اش است. پدرم در همین جای؟ بله تنیر در نزدش. فهمم برای کار باشم. 2 روز پیش از محواز بر اومده است. زنگ زده خواست که او خورد. کاش که در بیرون با میخوردی. ناگهان آمد. اکنون این را چیکار میکنیم؟ در اینجا خونه خریدیم و به زن فرزندانش ماهانه داده می شود. خودش باشد میخواهد که کار کند. با ما علاقه ندارد همین خیل؟ نه، مسئله دکان را حل کردم. حالا باشد و خورده روان میکنم. فهمم. زودتر. خاطر نشوید، من حل میکنم. عطیف چه حال داری؟ اگر کار داشته باشید بدتر میآیم. نه، کارمون تمام شد. عطیف بیا بشین. تنجی است؟ پدر من تلفنم رو در ماشین فراموش کردم. گرفته توشین میگویم میبیارند؟ نه من خودم میروم.
چه حال داری محمود؟ تشکر جناب، خوبم. اهل اویلت خوبن؟ البته خوبن، با شرافت شما. بسیار خوب. به تو خبرهای خوش دارم. همین خیر. بگیر. در زیتین برنو است. اکا خدا از شما راضی باشد، از شما و از جناب اکرم. خیر. جناب عطیف، اکا کمی صحبت کنیم. التماس مرا در حالت ناگوار نگذارید. من نباید با شما در اینجا باشم. عذر این چیز چه خیلی پرسیده می شود نمیدونم، لیکن من از شما هزار مرتبه عذر می پرسم. هیچ گپ نه جناب عطیف. با سبب خطای کرده من حبس شدید. حبس. جناب عطیف، شما ناراحت نشوید. اگر باها خطا نکنند ما فقیرها چطور خلاص میشویم؟ با واسطه شما حیاتم خوب شد. در بین کسی جبر دیدن نیست. اویلتان در عوض کارم پرداخت زیاد کردن. پسرت امروز از قفای راننده ما رفته است. چی؟ خسته نباشی اکا. سلامت باش. سرای یک لحظه است. چی شد؟ باید یگان چیز شود. بارویم نگاه نمیکنی؟ با فکر فرو رفتم. مسئله کارت چی شد؟ خوب است، با فکرم حل شد. فروشندگی؟ نه، با قهوه خانه برمیگردم. خوب، بخیر باشد. تشکر. سلام. سحری بر وقت از کجا می آیی؟ با نزد سلیم. بعد با بخوری کاری رفتم ینگه. سرای خرید کردی؟ نه. در اینجا چیست؟ این بگو ما هم به نزد سلیم می رویم. اگر خواهی تو هم بیا. اما من این بگاه با کار می روم. کاری شبانه. فکر میکنم که کاری بد نیست انشاءالله. واه، ردموند. اون چی است؟ مادر نمیدونید آدمانی مشهوره که به آنجا میروند. جایی با حشمت بسیار زیباست. دخترم آنجا کجاست؟ دور نیست اما در نزد ساحل است. همینطور؟ اینطور باشد خرسند شدم. بخیر شود. من آنها را بگیرم برای آن که باید درزمال کنم. هوا بلندیش رو ببین، گویا که رئیسه شده باشد. با عرق جبینش کار میکند دختر. چی شده است؟ کار کند. اما نساعتی آمدنش معلوم است و نرفتنش. استانبول شهری کلان است، او باشد دختری جوان. اگر نیتش رو فهمیم خوب میشد وگرنه دیر میشود. تو چه گفتن میخواهی سوزن؟ رمزی، تولد کرده به سر ما بار کردن. اگر یگان حادثه شود تو گناهگاری. موضوع علی را فراموش نکن، چقدر زیق شده بودیم. فراموش نکردم. آن وقت به او تهمت کرده. اوف، خودت میدانی رمزی، من برای زیق نشده نگفتم. جانم؟ نشه این رو ببین، من برای تو افلیسون تازه کردم، بیا. آی خدایا، این دختری قد بلند می شود اما به تو مانند نمی شود. تنها قدش با پدرش مانند شود، به خصوصیت نشود.
дар назди духтарат ин тавр нагӯ. шуд тамом. элван, аз фуад ягон хабар ҳаст? ҳаст. чӣ шуд? додгоҳ кай баргузор мегардад? баъди 7 моҳ баргузор мешудааст. наход. аммо фуад инро хабари хуб гуфт. дар ин муддат шоҳидҳои бисёре пайдо мекунем гуфт. худо хоҳад элван, худо хоҳад. биё биё инҳоро бихӯр. нешӣ, чӣ хел мехӯрӣ, ба ман нишон деҳ. ой ой инҷа биё. оҳ гули зебои холаш. ман барои апаи элван ҷонамро медиҳам. ӯро сахт дӯст медорам. мо чанд сол аст ки ҳамсояем, лекин боре ҳам бо ҳамдигар зид нашудаем. дар маҳалла аз касе ки напурсед ҳамин гапро мегӯянд. апаи элван ба дарди ҳама дармон буд. бе ин ҳам ӯ корманди тиб буд. ягон кас дард пайдо кунад зуд ба назди ӯ меравад. ба дарди мо шифо мебахшид. медонам хонум, медонам. ҳамин хел аст. агар ин гуфтаҳоятонро дар додгоҳ ҳам гӯед, ба мо фоида меорад. акаи рамзӣ кай меояд? бегоҳ меоем гуфтанд. то имрӯз мепурсӣ? албатта мепурсам. чизе ки шавад шавад, мо ҳам инсонем. сюзан қабул намекунад. ҳоло мебинем. бихӯр барачаам, бихӯр, бихӯр. ош шавад ба духтари зарди ман. ягон чиз намонад, ҳамаашро бихӯр духтарам. офарин. боз ягон либос ба ман лоиқ нест гуфта ғамгин мешавӣ. ба ман кордор нашавед? кордор намешавам. туро ба худат супоридам. туро низ бихӯрам? ҳа? салим? дард кард? дард накард, ҳамин хел. нағма кардан фоида надорад. духтарам, ба болои миз гузошта бихӯр. дар ҳама ҷо мерезонӣ. шербачаи амакаш, хушрӯяки амакаш, зебояки ман. чӣ мехоҳӣ? бигӯ, бигӯ, гӯш мекунам. бигӯ, чӣ мехоҳӣ амакат бароят биёрад? ӯ чӣ мехоста бошад? тавба. шуморо дида хурсанд шуд, падар. ман қурбони ӯ шавам. салим, имшаб дастаи ту бо ливерпул бозӣ дорад. чӣ фикр дорӣ? ғолиб мешавад? худо хоҳад, бигӯ, худо хоҳад. адвокат боз чиҳо гуфт? чӣ ҳам мегуфт, хост шоҳидӣ кунем. аммо чӣ мегӯем ва чӣ мешавад гуфта равон кардем. пули адвокатро чӣ хел медиҳад? аз куҷо меёбад? пул надорад. дар банчи қадаре ки мо мефиристем. аз он ҷо як рафиқаш сабаб шудааст. тавба тавба. бепула? ин кор бо адвокат ҳал намешавад. ҷазояш маълум аст. як муддат ҳабс мешавад. ҷангиз, агар рӯзе аз ҳабс барояду ту ба хонаат қабул кунӣ, ҳаргиз бо ман рӯбарӯ нашав. не ака, он қотил дар хонаи ман чӣ кор дорад? шербачаи худам. сюзан, тайёр шав, меравем. ака, бишинед охир. маҳинро гир. ташаккур. саломат бош ака. аммо чӣ? ака, ҳама чиз бо пул намешавад. ҷангиз, шафшаф накарда гап зан. дардатро гӯй. ака, қариб аст ки 2 сол мешавад. ин кӯдакро аз ин ҷо намебаред. мо ҳам мехоҳем ки нафаси чуқур кашем. ҳар як омаданамон як баҳона дорем. чанд маротиба омадед апа? дар 2 сол 3 маротиба. ман бояд ҳисоб мекардам. ҷангиз, чӣ камбудие дошта бошед ҳал мекунам. чаро хел рафтор мекунед? пардохт кунӣ, барои ҷиянат мекунӣ. ман чӣ эҳтиёҷ дорам? худоё, тавба. ҳамин хел. ту худат чӣ кор мекунӣ ҷангиз? бо чӣ оилатро таъмин мекунӣ? сартарошхонаро чанд сол аст ки маҳкам кардаӣ.
تو با کار بار من چی کار داری ها؟ چی خیلی چی کار دارم؟ هر ماه با تو یک دنیا پول میدیم. قوطی میوه سبزوات از دولت ماشین معیوبی گرفته میدیم و در دستت ماشین طاهر است. باز چی میخواهی؟ اگر ماشین نمیبود کودک رو چطور برده میآوردیم؟ تو دخالت نکن. من از اول گفتم که بیمار رو نگاهبین کرده نمیتوانم. یک دقیقه تو برای تامین کردن عائله من این کودک رو به ما دادی ها؟ نه با کار گوش کن مادر. چیست؟ چند سال است که نان این کودک رو میخورید و برای شکایت کردن حق نداره. اینطور باشد ببر یگان چیزت رو نمیخوایم. ببر کمی ینگام نگاه بین کند، تگش رو تازه کند، حرکت کناند. ای بس است. هم گناهگارند و هم زبان دراست. ما چی گناه داشته ایم؟ شوهرم شیر بر این دادرش را به خاک سپارید. دهانم رو نخورانید. ما که داهی رو کشتیم گیرت برد، همه کش نگاه بین کند. اگر عصبم ویران شود کودک را به نزد در میگذارم. بس است. اگر آن گفتت را بکنی گوش کن جنگی، آن گفتت را بکن. مادر بس. بعد میبینی. مادر بیایید رویم. رمزی تر از اینجا رویم که دیگر طاقتم نمونده است. رفتم. دیگر پایم رو با اینجا نمیگذارم. با اینها نفرت دارم. رفتم. رمزی ایستو. کلید رو ده، ماشین رو پسرت راند. دستان تو می‌لرزد. برگیر باز یگان فلاکت نکنم. خدا جزایتان را دهد. نابکار این طرف بیو. تو را میگویم این اب کن. خدا تو را نیز لعنت کند. تو را، ابات را، فرزندانش، تمام اهل عائلت را لعنت کند. خب کن. سلام، خوش آمده. من به نزد خانم سیرای آمدم. او در همین جا کار میکرده است. بله، مرحمت. تشکر. خانم سیرای، شما را ممکن است این جناب میخواهند که با شما صحبت کنند. سلام. من فؤاد کیا، ادوکاتی مادرت هستم. کمی صحبت کنیم؟ گپی گفتنی ندارم. التماس، بسیار نه. ممکن نیست، من حالا کار میکنم. سرای 2 دقیقه لطفا. با من 2 دقیقه اجازه دهید. مرحمت. تشکر که برایم وقت جدا کردید. مرحمت، شما را گوش میکنم. دعوای مادرت را از نو به دادگاه سپردیم، از نو حمایه میکنیم. برای این شاهدی اهل عائله و نزدیکانش مهم است. برایم اهمیتی نداره. نفهمیدم. شما میخواهید که او را آزاد کنید ها؟ بله، من ادوکاتش هستم. من باشم میخواهم که تا مردن آنجا ایستد. ناحقی نمیکنی. چرا؟ مادرت تو و دادرت را یاد میکنه و برای با شما بخوردن نه روزها بلکه دقیقه ها را میشمارد. با او کسی بخوردنی نیست. من بعد یگان چیز چون پیشینه نیست، نه سلیم و نه من. ما را محو کرده رفت، دیگر هرگز بر نگردد. هرگز. خوب است، بسیار خوب است.
هیچ گاه مرا نمیبخشد. این خیلی گفته نمیتوانیم. باید اول از اینجا برایی. باید با سرای چشم به چشم باشی. باور کن که چیزی دیده ای مرا تو هم میبینی. چی میبینم؟ اگر یگان کس را سخت دوست نداری اینقدر غضبناک نمیشوی. الون همش خوب میشود. خواطر نشو. برای دستگیری تشکر زیاد. من حالا یگان چیز نکردم. این طور نگو. برای من اینقدر وقت جدا کردی. خود را مونده کردی. اول تو را از اینجا برارم، بعد تشکر میگویی. Efsane canlı şu anda karşımda. Gelmeden demiştim ki 1-2 dakika konuşamayabilirim. Belki de kitlenebilirim ama hiç de öyle değil şu anda. Attım o heyecanı ama canlı da karşımızda Beşiktaş Televizyonu stüdyolarında Ricardo Quaresma, Beşiktaş'ın yeni transferi bizlerle birlikte. Hoş geldin. Dar tudo bem e muito feliz por voltar a um clube onde já nasci assim. Biz öyle bir hale getirdik ki biz neredeyse yayını yan vereceğiz. Arabeli olsun diye biz o duruma geldik şu an. Aflisu? چه حال داری؟ خوبه مکن. تمام؟ بوسه ایستو. چی شده است؟ بیا. سلام. سلام مرحمت. من نرخ کرسی سرخ و سیاه معیوبی در بیرون ایستاده رو پرسیدنی بودم. 1500 لیره. ها. کمی ارزان نمیکنید؟ افسوس کنی اینها از خارج میآیند. فهمو این طور باشد من پول جمع کرده اومده میخرم. روز خوش. برای کار. تشکری زیاد. چی می شود فؤاد؟ به فکر تو همش خوب می شود. خواطر نشو. الون انداج رفته. رفیقان این شام رئیس خوردی برای جناب جیم شب نشینی تشکیل کردند. در این چاره‌بینی شما وظیفه‌دار هستید. شخصانی که اشتراک میکنند هرگاه 200 لیره پرداختی علاوگی میگیرند. اکنون همه از پی کار شود. عجایب شد. یک قسم پول آماده شد. بسیار خوب شد. وقتت آمد کرد. بسیار امکانیتی خوب. خدا رو شکر. خسته نباشید جنابان. برادر، من از دیگران میفهمم که تو آمده ای، یک بار هم زنگ نمیزنی. درست، اما از آمدنم این جانب به کار شروع کردم.
падарам корҳоро пурра ба ман супурдааст. корҳо дар қаҳвахона хубанд? бале дӯстам. бисёр хуб. фаҳмидам ки шумо дар ин ҷоед, хостам сюрприз кунам. кори хуб кардед. бисёр хуб шуд бародарам. ягон кор мекунем? наход накунем, албатта мекунем. ин шом чорабинии модарам аст. агар падарону модарон дар он ҷо бошам, ман намеоям. энҳе дӯстам, мо танҳоем. бачаҳо, ман ҳам меоям, вале бисёр истода наметавонам. ягон рӯзи дигар ҳар сеамон нишаста дилхушӣ мекунем. майлаш? майлаш, фаҳмо. каме дигар машқ мекунам. дар поён интизор шавед, зуд меоям. хуб, ту давом де. маро монда кард. биё, рафтем. муҳтарам додситон, чӣ хеле ки шоҳидон баён карданд, шавҳари ҷабрдида дар оила вазифаи худро иҷро намекардааст ва одати бади қиморбозӣ ва майнӯшӣ доштааст. инчунин борҳо ба зараш зӯроварӣ карда лату кӯб кардааст. ман дар ин ҷо дигар мавзӯъро мехоҳам ки арз кунам. чӣ хеле ки ҷабрдида баён кард, шавҳараш аз шанал гуфтани оила як миқдор пул гирифта муноқиша кардааст. ҳамин тавр аз ӯ барои кӯдаки маъюбаш хунпулӣ талаб кардан ва накарданашро пурсон шудааст. шавҳараш инро эътироф мекунад ва каме пештар натиҷаи тиббӣ пешниҳод шуд ки шавҳараш ҷабрдидаро буғӣ кардааст. хонум элван, муҳтарам додситон, дар зераш хат кашида мегӯям ки танҳо ва танҳо барои ҳимояи худ маҷбуран шавҳарашро бо қайчӣ зада мекушад. боз илова мекунам ки писари 11-солаи хонум пас аз садама маъюб шуда то ҳозир дар саломатиаш ягон дигаргунӣ нашудааст. ин бемор талаботи нигоҳубини дарозмуддатро дорад. бемор ба шахсияти модарӣ, шафқат ва муҳимтаринаш ба муҳаббати модар эҳтиёҷ дорад. бо ин васила ҳабси муддати муайяни ҷабридаро ба назар гирифта озодиашро талаб мекунам. тамом шуд. ман озодам. бале, худо ёрад бод. селма, апа, озод шудӣ. худо оҳатро шунид. паноҳат ба худо. духтарамро эҳтиёт кун, фаҳмо? духтараки ширини ман. ту озод шудӣ, аммо мо бошем. ман ба ту чӣ тавр миннатдорӣ баён кунам? рафта он фарзандони зебоятро ба оғӯш мегирӣ. зодрӯзи салим гуфта будӣ, ва ӯро мебинӣ. дар ин рӯз дар бараш мешавӣ. дидӣ ки дар бараш мешавӣ ва ӯро ба оғӯш мегирӣ. чизе ки шавад, онҳоро тарк намекунӣ. ман бошам. аз ин ҷо ҳис карда дилам шод мешавад. агар ҳаққи ман бошад, бидон ки аллакай пардохт шудааст. фаҳмо. ҳамаатонро худо наҷот диҳад. ташаккур. саломат бош. роҳи сафед. илоҳо дигар ба ин ҷо барнагардӣ. саломат бош. роҳат сафед.
این جوانی زیبا رو دیدی؟ خدا در حقیقت با او حسن داده است. با کی؟ با میز رئیس خود نگاه کن. ای دختر کمی چشمانت رو کشو. با گرد و اطراف یک نظر کن. اینجا جوانهای اولوفته هستند. بوسه حالا کار بسیار داریم. من اویدی که گپ زدم میدونی؟ آن جوانی که در بین ایستاده است. ببخشید انا این نوشاکی رو گیرم. خیر تو چی میگویی برادر؟ عطیف گوشت با کجاست؟ من گپ میزنم گوش نمیکنی؟ در فکر موندم. وای چی میگفتیم؟ میگویم که روزی به ترکیه می آمده است به این نزدیکی. خیر جوانی که پس از من به او عاشق شده بود که او رو هم ترک کرده است. ایستید حاضر میایم. یگان چیز منوشید. من این رو گرفته به میز آن جوان میبرم. بوسه چرا با کارهای بیهوده مشغول میشوی؟ از کجا میدونی که کاری بیهوده است؟ دانستنم شرط نیست، همین خیل است. این طو نیست. جوانی دیگر هم بسیار زیبا بود. خدا به صاحبش بخشد. بله دیدم که چطور نگاه میکردی. چی علاقه دارد؟ دیگر کار ندارم. آنها آدمان دیگر دنیایم. میدونم که به ما نمیشوند. بیمان تا که کمی آرزو کنم. به اطراف نگاه کن. حیاتشان که گویا در خواب باشی. خوابی چی بوسه؟ بیدار شو. بین جمع شده اند. در دستشون قده باز موسیقی بمانا گویا که در فیلم نوری الچو باشی. با تو گویم اینها تنها پدر دارند. پدرشون تخمین میکنند خودشون باشند. من بچه کوچه نیستم، از طبقه بالایی میباشم. این ادیسون بود. مایلش من این رو میبرم. مایلش ببر. خدایا ببخشید. هزار بخشش همه رو رسوا کردم. هیچ گپ نه. من از پیش تو بر آمدم. عیبی من است. لباس هایتون افلاس شد، قده ها شکست. با تو چیزی نشد؟ نه هیچ گپ نه. اینجا من گناهگارم. گفتم که خواهش میکنم آرام شو. عذر میخواهم. شد مانید. شما با آشخانه روید، ما خودمان حل میکنیم. جناب عطیف بخشش. هیچ گپ نه. خوش. با فکرم همینجا بود. بله همینجا بود. تشکری زیاد. هیچ گپ نه. الوان این لازم می شود. بگیر، در دست تو ایستد. باز کارت مرا بگیر. اگر لازم شوم زنگ زن. برای همش تشکری زیاد. هیچ گپ نه. تا باز دید.
با این کودک چه شده است؟ نمیدونم. تنجی باشد. در این بی وقتی کی باشد؟ نمیدونم. Apa? Mira. Xola? Azizakam. Salim. Salim. بیا اپا بیا. پسرم. پسرکم جانی من با تو قربان شوم قربانت شوم عزیزم پسرکم جانی من یک تویی من پسرکم جانکم قربانت شوم عزیزم مادر مادر